أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته। आए हम आज के सबक में कुरान मजीद पारा नंबर 3 सूरत आले इमरान की आयत नंबर 78 की मश्क करते हैं। وَإِنَّ مِنْهُمْ لَفَرِيقًا يَلْوُونَ أَلْسِنَتَهُم بالكتاب لتحسبوه من الكتاب وما هو من الكتاب ويقولون هو من عند الله وما هو من عند الله ويقولون على الله الكذب وهم يعلمون। واو زبر وا الف زين نون ان و ان نون زبرنا و ان ميم زين نون من ها پیش ميم هم منهم و ان منهم لام زبر لا فا زبر فا لفا را زیر یاری لفری قاف زبر یا قی لفریقی یا زبر لام یل واو الٹا پیش وو نون زبرنا لفریقی یلوون وَإِنَّ مِنْهُمْ لَفَرِيقًا يَلْوُونَ الف زبر لام ال سین زر سی ال سی نون زبرنا ال سینتا زبرتا ال سینتا ها پیش میم هم ال سینتهم باز لام بل کاف زر کی بل کی تا کھڑ زبرتا بل کتاب بازر بی بل کتابی لام زر لی تا زبر ها تح لتح سین زبر سا لتح سا با پیش وابو لتحسبو ها پیش ہو لتحسبوه میم زر می نون زبر لام نل منل کاف زر کی تا کھڑ زبرتا کتاب زر بی کتابی واو زبر وا میم زبر الف ما وما ها پیش ہو واو زبر وا وما ہوا میم زر می نون زبر لام نل منل کاف زر کی تا کھڑ زبرتا کتاب زر بی وما ہوا من الکتاب واو زبر وا یا زبر یا و یا قاف پیش واقو و یقول لام پیش والو و یقولون نون زبرنا و یقولون ها پیش ہو واو زبر وا ہوا میم زین نون من عین زین نون عین من عین دال زیل لام دیل لام کھڑے زبر لا حاضر ہی ہوا من عند اللہ واو زبر وا میم زبر الف ما وما ها پیش ہو واو زبر وا ہوا میم زیر نون من عین زیر نون عین من عین دال زیر لام دل لام کھڑے زبر لا حاضر ہی من عند اللہ واو زبر وا یا زبر یا و یا قاف پیش واقو و یقول لام پیش والو و یقولون نون زبرنا و یقولون عین زبر لام زبر لام لل علل لام کھڑی زبر لا علی اللہ زیر لام ہل علی اللہ کاف زبر کا دال زیر دی کذبا زبر با کذبا واو زبر وا ها پیش میم هم و هم یا زبر عین یعلم زبر لا یعلم میم پیش وامو یعلمون زبرنا یعلمون وَإِنَّ مِنْهُمْ لَفَرِيقًا يَلْوُونَ أَلْسِنَتَهُم
بالكتاب لتحسبوه من الكتاب وما هو من الكتاب ويقولون هو من عند الله وما هو من عند الله ويقولون على الله الكذب وهم يعلمون. आए हम इस आयत की तिलावत करते हैं। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإن منهم لفريقا يلوون ألسنتهم بالكتاب لتحسبوه من الكتاب وما هو من الكتاب ويقولون هو من عند الله وما هو من عند الله ويقولون على الله الكذب وهم يعلمون. وإن منهم لفريقا يلوون ألسنتهم بالكتاب لتحسبوه من الكتاب وما هو من الكتاب ويقولون هو من عند الله وما هو من عند الله ويقولون على الله الكذب وهم يعلمون. इंशाअल्लाह आने वाली वीडियो में हम अगला सबक पेश करेंगे।